السلام علیکم دوستو، میں ہاں تہاݙا اپݨا محمد کامران، تے تساں ݙیہدے پئے ہو میرا یوٹیوب چینل، فیس بک پیج دامانی شہزادہ۔ سنگت، اڄ دی ویڈیو دیسی دامانی ویڈیو ہے۔ تے تساں ݙیکھدے پئے ہو کڑاہی ساݙے ہتھ اچ ہے، ایکوں آکھدے نے کڑاہی۔ شاید تساں ڄاݨدے ہوسو، کافی دوست نہ ڄاݨدے وی ہوون، تاں ایکوں ساݙی زبان اچ کڑاہی آکھدے نے۔ تے ایندے نال میں کریندا پیاں، جیڑھی زمین ہے اوکوں صاف کریندا پیاں، گھاہ وغیرہ جیڑھا ہے، تے درمیان والی جھاہ جیڑھی ہے اوندے نال ایکوں گھاہ کوں کپیندا پیاں، چنجھاں اوندیاں نہ لڳن، مطلب درمیان والی جھاہ لڳے۔ تے کیوں کریندا پیاں؟ کیونکہ چݨے کڈھدے پئے ہیں، زمین صاف ستھری یعنی کہ سکی تے اتھاں چکڑ ہئی تے چݨے خراب تھیندے ودے ہن، جیندی وجہ توں اڄ ساکوں ٻہوں ہی محنت کرݨی پئے ڳئی ہے۔ تاں ٹریکٹر ٹرالی وی نہیں ونڄ سڳدی، گدھا ریڑھی وی نہیں ونڄ سڳدی، تاں اساکوں سر تے نا پنڈیاں چاوݨیاں پئے ڳئن تے اتھائیں کڈھݨیاں پئے ڳئن۔ ݙیکھدے پئے ہو کہ چکڑ دی وجہ توں پیر ہی میلے ہن ڄݨے دے۔ تے اے موسم دی اپڈیٹ ہی نے ساݙے، موسم دی اے صورت حال ہی نے، اتوں جھڑی بݨی کھڑی ہے۔ تے تہاݙی دعا دے نال دوستو، ہݨ موسم جیڑھا ہے تاں ٻہوں آؤٹ تھی ڳیا ہے، جیندی وجہ توں جمع کرݨ لڳے ہیں کہ بارش the tension تھیندی پئی ہے، بدل ایویں بݨن، ماحول ایویں بݨا ہے کہ بارش آندی پئی ہے۔ کافی محنت تک کھنڈائی رہے ہیں، کافی یا تروپاں وغیرہ ݙتیاں سے، مطلب اتریندے رہے، انہاں کوں سکیندے رہے، تے ہݨ کریندے پئے ہیں جمع۔ جمع کرݨ دے بعد ایکوں ولا کجیسوں، کیونکہ بارش اگر آ پئی نا تاں وت اے چݨے پس ویسن۔ تے تھوڑیاں تھوڑیاں کڑیاں شروع تھی ڳیاں، تساں ݙیکھدے پئے ہوسو زمین تھوڑی تہاکوں سنی لڳدی ہوسی، نظارے آندی ہوسی۔ تے ہݨ انہاں کوں پئے کجیندے سنگت تہاݙی دعا دے نال۔ تے سنگت، اے حالات ہی نے اڄ کل نا، کسان بھائیاں دے حالات ٻہوں ڈاؤن تھیندے پئن بارشاں دی وجہ توں۔ اللہ پاک رحم کرے۔ اے ساݙے گوانڈیاں دے چݨے نے، او وی شروع ودن، کڈھدے ودن۔ سݨاؤ، کیویں طبیعت صحت؟ کڈھدے پئے وے چݨے؟ اچھا۔ میں آہدا شہباز کوں دعا کروں۔ جنوں دا پلوتا ہووے، شہباز اتے ہووے توڑی۔ اللہ پاک چنڳائی کرے، ایچ کوئی چنڳائی ہوسی۔ اساں تاں سنگت کر چھوڑے دے، ساݙے گوانڈی انہوں نال چݨے کڈھدے ودن، انہاں دے ایہے تھوڑے رہ پئن۔ بہرحال اللہ رحم کرے، ہݨ بارشاں کول کوئی سکون آوے۔ ہاں، اللہ چنڳائی کرے سی۔ جلدے ہیں، اچھا بارش آندی پئی ہے، ایویں نہ ہووے اساں پھس ونڄوں پچھے۔ اے جیڑھی سامݨے دوستو تہاکوں ڈیوو ݙسدی پئی، اے انہاں دی ویندی پئی، نال والے گوانڈیاں دی۔ اے چݨے بھاجڑ تے کڈھدے ودن ڈیوو تے، مطلب گدھے ریڑھی تے۔ تاں ساݙی مجبوری، اساں تاں پنڈاں تے کڈھدے رہے، او وی چپل لہا کے، کیونکہ بندہ کھب ویندا ہے۔ تاں اے گدھے ریڑھی تے کڈھدے ویندے نے۔ اللہ تعالیٰ ساݙے حالات تے رحم کرے، بارشاں کول معافی ݙیوے، کیونکہ سنگت پکے فصل کھڑن تے انہوں کݨک ہی ہے تے چݨے وی پئن تے کئیاں دوستاں دے کپے پئن تے کئیاں دے حالے کپݨے وی ہن۔ تاں جیڑھے کپے پئن او تاں زمین دے وچ ڳلدن، اگر انہاں کوں مطلب کڈھدے نے تاں میدان دو یا تریشل دے ذریعے، تاں ہن وی سنگے تریشل تے وی نہیں نکدے۔ تاں تساں خصوصی دعاواں دے وچ یاد رکھسو، ݙیہدے رہسو دامانی شہزادہ۔ ملسوں اڳلی ویڈیو دے وچ۔ اللہ حافظ۔